مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙو حال احوال هر باٺيون چڙهيون پيون اٿو. چڪي جو وات وڏو آ وات جي سائيز پيا پيو. مان چلڪڻي کي سمجهائيندس ته ماسي عزت جيڪا آهي نه انهي اسان جي مٿان ڪوڙ هنيو آ اسان ته هن جي پٽ ڄمڻ تي اسان خوش ٿينداسين. تنهنجي مرضي، مان توهان کي رانديڪا ۽ ڪپڙا ته سڀاڻي وٺي ٿو ڏيان، پر مون کي لڳي ٿو ته توهان اتان ڏکاريون ٿي نه موٽو. خبر آ هاڻي تون نٽائين نه، وٺي ڏين ته ٺيڪ آ نه ته مان پنهنجن پئسن مان ٿي گهرايان. اي قاضي، نالو ڇا رکئونس؟ ڇا سوچيو اٿئي؟ ادي سيٺياڻي، مان ته سوچيو آ ته ملوڪان ڌيء جي نالي جي کٽ تي ملوڪ نالو رکئونس. نه نه اهو ظلم نه ڪجانء ادي. هو ملوڪ اسان جي ڳوٺ ۾ هيو، صفا ائين وچڙي وچڙي پيو گهمي، نه ڳالهائي سگهي نه ٻولائي سگهي، اهڙا نالا نه ادي. شاگردو! توهان جي محنت ۽ ان دائيء جي دوا سان مان هاڻي بلڪل ٺيڪ آهيان. سولي سنڌي ڳالهائي به سگهان ٿو ۽ سمجهان به ٿو. اها توهان جي به مهرباني آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.